اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. صدر آصف علي زرداري ٽن ڏينهن جي سرڪاري دوري تي قطر پهچي ويو. صدر دوحا ۾ عالمي سماجي ترقياتي ڪانفرنس ۾ شريڪ. صدر آصف علي زرداري عالمي برادري کي سماجي ترقي ۾ پاڪستان جي قدمن کان آگاهه ڪندو. صدر مختلف ملڪن جي سربراهن ۽ عالمي اڳواڻن سان ملاقاتون پڻ ڪندو. دوري دوران P P chairman Bilawal Bhutto Zardari به صدر سان گڏ. وفاقي حڪومت ستاويهين آئيني ترميم هلندڙ مهيني ئي منظور ڪرائڻ جو پلان تيار ڪري ورتو. ترميم تي اتفاق راء لاء حڪومت جا ملڪ جي سياسي پارٽين سان رابطا. ذريعن موجب ستاويهين آئيني ترميم جو مقصد وفاق جي اختيارن ۾ اضافو ڪرڻ آهي. اين ايف سي ايوارڊ ۾ صوبن جو حصو گهٽ ڪيو ويندو. ڪمانڊ آف آرمڊ فورسز جي حوالي سان آرٽيڪل 243 ۾ ترميم جي تجويز به تيار. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته آئين مقدس ضرور آهي پر حرف آخر ناهي، بهتري لاء ترميمون ضروري آهن، ستاويهين آئيني ترميم تي سياسي پارٽين ۾ مشاورت جاري آهي. راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته ارڙهين ترميم جو تعلق وسيلن جي ورهاست سان آهي ۽ هاڻي ضرورت ان ڳالهه جي آهي ته مرڪز ۽ صوبن ۾ برابري پيدا ڪئي وڃي، دفاعي بجيٽ صرف وفاق نه پر صوبن جي به گڏيل ذميواري آهي. پيپلز پارٽي جي اڳواڻ شازيه مري چيو آهي ته ارڙهين ترميم تي ڪا به سوديبازي نٿي ٿي سگهي، ستاويهين ترميم جي حوالي سان ڪافي وقت کان ڳالهيون هلن پيون، حڪومت هاڻي پيپلز پارٽي سان رابطو ڪيو آهي ۽ حمايت گهري آهي. شازيه مري وڌيڪ چيو آهي ته ارڙهين ترميم تحت صوبن کي مليل اختيارن تان پوئتي هٽڻ مناسب ناهي ۽ ممڪن به نه هوندو، ستاويهين ترميم جي حوالي سان حڪومتي پرپوزل پي پي جي سي اي سي ۾ رکيو ويندو ۽ سي اي سي ۾ ان حوالي سان فيصلو ڪيو ويندو. پنجاب ۽ ڪي پي ڪي ۾ اڄ ۽ سڀاڻي برساتن جي اڳڪٿي، خيبرپختونخوا جي مختلف علائقن ۾ سڀاڻي تائين وقفي وقفي سان وسڪاري جو امڪان، پي ڊي ايم اي جو چوڻ آهي ته اڄ ۽ سڀاڻي لاهور سميت پنجاب جي علائقن ۾ هلڪي برسات جو امڪان آهي، برسات کانپوء صوبي اندر فضائي گدلاڻ ۾ گهٽتائي ايندي. سي ٽي ڊي کنڀي گم ڪيل شاگرد اڳواڻ غني اماني سرمد ميراڻي کي آزاد ڪرڻ وارو فيصلو چئلينج ڪري ڇڏيو. سي ٽي ڊي پاران مئجسٽريٽ جي فيصلي خلاف داخل ڪرايل درخواست تي ٻڌڻي، غني اماني سرمد ميراڻي جي بازيابي لاء وارثن به درخواست داخل ڪرائي ڇڏي، عدالت ڌرين کي نوٽيس جاري ڪندي 10 نومبر تائين جواب طلب ڪري ورتو. سانگهڙ ويجهو تيز رفتار بس جو موٽر سائيڪل کي ٽڪر، ٻه ڄڻا فوت، راهوتياڻي ۾ روڊ حادثو، فوتين جي جمڙائو واسي سومر ڀيل ۽ ميوو ڀيل طور سڃاڻپ، هڪ ڄڻو زخمي. ڊرائيور موقعي تان فرار، پوليس بس کي تحويل ۾ وٺي ڇڏيو.